دیگه نمیتونی سیم کارت خریده کوتاه کرده میفهمونم برای چی. برای سیم کارت خریداری کردن در روسیه چیکار کردن لازم همشه به نوبت شما دا میفهمونم. یکم کاری که شما باید کنین در کانال подписаться کرده، در ویدیو لایک مونده و با یار رفیقانتون روان کنید که تا که اونها هم بخبر شوند. خیلی که با همه ما و شما معلومه در روسیه سیم کارت های مهاجران به نزدیکی محکم میشوند و ما نمیتونیم که سیم کارت خریم. برای سیم کارت خریداری کردن در مورد اول باید که ما گوسوسلوگ بگذاریم، در گوسوسلوگ همه دنیامون رجیستراسیون کنیم و پیش گوسوسلوگ رجیستراسیون کردن باید که ما سنیلس داشته باشیم. سنیلس اگر کسی که سنیلس نداره، سنیلس میتونیم که ای انفیسیون مای دکومنت یا که پنسیون فوند رفته پالوچ کنیم. در مدت 15 25 دقیقه میتونیم که شما صاحب سنیلس شوید. بعدا دو راهی رجیستراسیون کردن گوسوسلوگ است. یکم راه میتونیم که توسط تلفن با توسط تلفن میتونید که رجیستراسیون کردن رجیستراسیون نوپورا بعدا با مای دکومنتی رفته همه رجیستراسیون نوپوراتون подтвердить کرده پراکنین. دویم راهش راست با مای دکومنت انفیسیون رفته در اونجا هم رجیستراسیون میکنین هم одновременно میتونید که شما подтвердить کرده رجیستراسیون پورا کنین. اگر با شما بلیط های هواپیما در کار باشه میتونید که با اویاکاسا ریال اویا مراجعه کنین. رقم در روی اکران برای заказ کردن بلیط ها. چی خیل با تلفن دستی رجیستراسیون میکنین ما با شما میفهمونم. وارد госуслуги میشویم. регистрация, продолжить регистрация, другой способ регистрация, фамилия, ном, рақами телефон و ایمیل خود را وارد می‌نماییم. از کартинка коде ки мо мебинем онро дар поён ворид карда боз давом медиҳем. барои мо смс паёмак мебиёяд ки дар он ҷо коди 4 рақамаро мо ворид карда баъдан барои худ як пароли надёжни фикр мекунем. дар ин ҷо ворид карда бояд бинем ки аввали ҳарфи мо якумаш калон бошад ё ки ягон сифр дабавид кунем ё ки ягон символ дабавид кунем. дуюм бора кодро такроран ворид менамоем ва баъдан кнопкаи продолжидро зер мекунем. баъди зер кардани кнопка барои мо бояд ки як пинкоде фикр карда шавад ки ин пинкодро мо ҳар вақта дар вақти даромадани госуслуги истифода мебарем. баъдан позже разрешит мекунем, иҷозат медиҳем, продолжит ва дар боло барои мо смс паёмаке мебиёяд ки яъне уведомление ки шумо дар ҳақиқатан регистратсияи нопурраро гузаштед. барои регистратсияи стандартная кардан мо бояд ки ба функсияи документи даромада ҳамаи информатсияи худамонро ворид намоем, яъне гражданство Таҷикистан, фамилия, имя, номи падар, дата рождения, место рождения, пол ва номери паспорти худамонро ворид менамоем. дата выдачи ки МВД, мисол МВД Таҷикистан ё ки МВД куҷое бошад ва рақами СНИЛС. баъдан саҳифаи мо ба саҳифаи стандартная регистратсия шуд. баъдан мо ба мои документи инфексия рафта онро подтвердить карда яъне пурра менамоем. وقتی که شما سنیلس پالوچات کردین مای دکومنتی رفته گوسوسلوگ رجیستراسیون کردن همشه پرا подтвердить کردن بعدا میتونید که به همون بانکایی که به شما نزدیکه و بانکی که شما در اونجا اعضا هستین، یعنی همون بانک کارت دارین. در همون بانک سبربانک یا که ВТБ یا که آلفا بانک فرق ندارد، لوبای بانک همون офис همون بانک رفته در اونجا مثال گام میزنین که ما برای بیومتری آمادگیم، بیومتریا و записи голос. و یا خشون میفهمونن که چی و چی در کارای پاسپورت، میگراسیون کارتا یا که رجیستراسیون چیزی که در کارای همشون با شما میفهمونن. وقتی شما بانک میروین یعنی تالون میگیرین اچیرات برای بیومتری میگیرین و در اونجا میگین که ها ما برای بیومتری اومدگیم، برای ضبط کردن گلوس اومدگیم و با شما یک تا خیلی قوت میدن، قوت ساگلاسیه. یعنی در شما مثال подтвердить میکنین که ها ما در حقیقتا اومدگیم، امضا میمونین در حقیقتا اومدگیم و میخوام که بیومتری خدمت سپارم. و بعدا شما را یک چند ثانیه عکس میگیرن، ضبط میکنن لیتسای شما را، بعد با یک تلگرام خیلی با مانند یعنی یک قواز میدین در اینجا صفر اومدگی رقمو از 1 تا 0 ای 9 تا 0 همین خیلی قواز آمیخته اومدگی و همین رقمو را شما بلند تکرار میکنین و آنها باشه آواز شما رو ضبط میکنن با همین تمام. و شما میتونید که بدیل خود کمپانی بیلاین، میگافون، تله2 رفته صاحب سیم کارت شوین، یعنی سیم کارت خریداری کنین. این بود راه قانونی سیم کارت خریدن در داخل روسیه. اگر ویدیو با شما معقول شده باشد ویدیو را با یار دوستانتون روان کنین تا اینکه اونها هم از همین ویدیو بخبر شوند و رفته
аз госуслуги гузарам. нарх навои телефонҳои Samsung дар магазини Realfon арзон шид. ҳамаи поколенияҳо фақат поколенияи нав. Модел телефонҳои кӯҳна намешавад. Гуфтам онтон ҳамаи телефоне ки Realfon мегиред, ай каси ресар карид, то як касиша 1 сол гарантия метиҳад. Ва телефонҳои Samsung A16, A35, A55, S вариантҳо ҳамааш шумо метавонед нарх навошро дар поёни ҳамин видео бинем. Текстда дар Telegram канал дар рақамҳои поёндагӣ муроҷиат карданатон мумкин аст. Даже бо бисёр як телефони эксклюзивни аст, S21FE. Нарх фурӯшад 28000 рубл, касе интересне заказ карданатон мумкин аст.